ناب زتفلالي مأزن علمنا مسنتمت كل هيوتاوي نايزا مدري نمنبار بوزح زقالس قالن انكعوت قالن ونكفشل كرا دما نبريو ازي سلازو خل دماينا كيسلكنا انوات كمزل امينا وي دما ناي منبار تقولنا ناب زبلص اشنخون مقعز صعرتاتنا كيغدلنا قلح ملح كيبلنا طمتنا ناب زمصانا غيرنا انوي نزغنا اتكستوعلن كمرامرن زل على كنت امرو زونن ود سب طراي زيكونه ولاون ات انسسا إلنا نسوع فطرون نخنبر زقبرو ميلهادنون كابز حق زرحاق يكونن عوتات سبات اب مجمريا بزح مسناخل كوا زغاطمم اكو انتخونه نزغاطمم بدوهታት تصويرم بديهم ابت زلعله ጫፍ ክበጽሑ ስለ ዝኽአልዮም ዕውታት ዝበሃሉም ኣብ ሃገርና ኣብ ዓውዲ ስፖርት ኣትሌቲክስ ምስ እንረውን ብዙሕ ቡዳታት ሰጊሮም ስሞምን ስም ሃገሮምን ከጸውዑ ዝኽአሉ ስፖርታውያን ኣዝዮም ብዙሓት እዮም ምስጢር ዓወቶም ኮን እንታይ ይኾን ኢልካ ምስ ተሓትት ድማ እትመልሲ ጻዕሪ ስንኻ ምንካስ ኢድካ ዘይመሃብ ኮይኑ ይጽንሐካም ክብራት ዓዘብትና ንሎም እምበር ዘዋሪት ካሜራና ናብ ማዓስከር ደንደን ብምዛርያ ንብኮሚቴ ወለዲ እትመሓደር ጋንታ ኣትሌቲክስ ስኒት ጠሚታ ዘላም ኣብ ሃገርና ብዙሓት ካብ ግዜ ናብ ግዜ ስምን እናዕበያ ዝመጻ ዘለዋ ክለባት ኣትሌቲክስ ከም ዘለዋ ዘይከሓድ ሓቂ እዩ እንተኾነ እዛ ስኒት ዝብል ስም ተዋሂብዋ ዘሎ ጋንታ ግና ብወለዲ ናይቶም ብርክት ዝበሉ ኣትሌታት እትመሓደር ምዃና ሓደ ካብቲ ፍሉይነታ እዩ እዛ ብኽልተ ኣሰልጠንቲ ሓደ ድማ ኣማኻሪ ኣሰልጠንትን ወለድን እትመሓደር ጋንታ ዋላኳ ናይ 3 ዓመት ዕድመ እንትለዋ ክሳብ ሕጂ ግና ልዕሊ ትጽቢት ዝኾነ መደላታትን ዓውታትን ዓቲራ ትርከብ ኣሰልጣኒ ተኽሊት ገብረ የሱስ ኣትሌት ምንባሩ ዝገልጽ እንትኾነ ድሕሪ ኣብ እግሩ ዘጋጠመ መጉዳእቲ ካብቲ ዝፈትዎ ውድድራት ኣትሌቲክስ ክለ ተገደደም ይኹን እምበር ሙሉእ ብምሉእ ካብቲ ዓውዲ ኣይረሓቐን ንጋንታ ስኒት ከም ቀዳማይ ኣሰልጣኒ ብምዃን ይመርሓሎም ኣብዛ ጋንታ ከም ምክትል ኣሰልጣኒ ኮይኑ ዝሰርሕ ዘሎ መሓር ሃብተኣብ ካብ 2004 ክሳብ 2016 ኣትሌት እኳ እንተነበረ ድሕሩ ብዝረኸቦ ዕድል ስልጠና ናይዚ ዓውዲ ኣሰልጣኒ ኮይኑሎም ዜካዚ እቲ ከም ኣማኻሪ ኣሰልጠንትን ወለድን ኮይኑ ነዞም ኣትሌታት ዘማእከለ ኣትሌት ዮሃንስ ወለስላሴ ኣካል ናይዛ ጋንታ እዩ ዮሃንስ ነዞም ካብዚ ዓዲ ወጻኢ ብምጓዓዝ ክወዳደሩ ዕድል ረኺቦም ዘለዉ ኣትሌታት ኣብ ናይ ዕረፍቲ ግዚኦም ቋንቋ እንግሊዝ ይምህሮም እዩ ናይዛ ክለብ መበገስ ሓሳብ ብዙሓት እንዲያ ብዙሓት ድሕሪ ሒልካ ነናቱ ርእይቶ ስለ ዝህብ ተሓጋገዝናተዩ ስለ ዘለዉ ይህን ሚህን ተባሂልና ካብ ሜዳ ምጥራግ ዝጀሚሩ ብጉልበት ጀሚርና ብጉልበት ክከኣል ስለ ዘይከኣል እሞ ኮሚቴ ወለዲ ንኣክብ ተባሂሉ ኮሚቴ ወለዲ ምስ ተኣከቡ እቶም ወለድኻ ንደቅና ደይኮነ ንመን ክንከውን ኢሎም ብሓገዝ ወለዲ ጀሚርና ካብኡ ከዓ ናብ ከም ጋንታ መጠን ወይ ስምርቲ ጋንታ ንክንከውን ወይ ንክንፍለጥ ከዓ ዩኒፎርም ተባሂሉ ዩኒፎርምኻ بحاجز ولدي ثم ديبولون كان ده شفافنا كم زحنا مالته أبزا كابفل ما بناي جراسروت ودرات بستبقسون عشتو أتلتات زفلمتن أبزا حجي وانجنا كابزا حليفهم أبناي وشتي ودرات نزت سرع بمعوات نهاجرم وكيلهم أب أهجراوي ودرات زساتفو أتلتات أفريقيا زلاجنتا أبو إمبر ولد بمخان زنت فزلو أتو في شيء تولديو ጽባላha ማለት ባህታን ኣይቤነ ይክልዎን ኣይክልኒ በሃገ ደረጃ ሰርዕ ዘለካ ማቱ ዘም ብልጻት ኣይተታት ዚኦም እዚ መምህር እዚ ከማን ወላ ሓንቲ ሓገዝ ይንወይና ወላ ሓንቲ ሓገዝ ይብሉ እዩ ንስኳ ፀዊዑ ደቅና ክካተል ደቅና መስመር ከይስሕቱ ደቅና ኣብ ዓብይ ነገር ክበፅሑና ዝቃልስ ከሎ ንሕና ከዓኒ ጉቡና ህዝቢ መሪፅና ህዝቢ ንሕመሪፅኳ ከዓኒ ጉቡሃ ትገብር ኣለካ ስለዚ ረብሓ ናይ ወደይ ጥራሕ ዘይኮነ ረብሓ ናይ ዘም ዘሎ ኩሎም 50 ገለን ተምሃሮ እዚኦም ደቀ እዮም ብሎም ከም ደቂ ዝፈልጦ ማነ أنا أبغى عوز راح نسرح عقوبة هذي عقبة رويس الزلني نايبيني حلفاء اللي نخبل كلن ودي مالك أود هاجر ويك أود هزبي سلذي حفش أوجن أنا خابزي بس خابزا كان تحسين تبدله زوج أرماني كم ودي يسرع سلذي قال إن إيش تيجي بركة الله مالتي سدرا بيت ولادهم أب أكاديمية وتمرتنبر أبكال زخون عينة نتفتات كساتف بزح عيدلي ونيم أتمخناتو ولادهم عود كخنا لزغل من قدي تمرتي تراي مخانو سلز أمنيو انتخونه إذا ما بكلب سنيت تترنيفهم زلوجنا كاب بيرون ورقة زي تفلي ولدو أسلتات عبد مرتمون عوتات مغنمين ولدهم من أسلتهم زحبرهم هو مستمرتي قراج أي خيرني ومعرت أنا أكون عن التحاسب هاي سام يعني بزحات لو قراج وعيلهم قدامت نوات تمرتهم ودو عبد فلان ويا كذا يزيون حدا مويا أنا بعدي نتمرتي تصاريك مبشي نحب أنصارو نايك أدام سنمتن بدليتهم نايزهم مهران زيهم ولا حنت قرش هيك فلنا يوم نايك وانكو عربي إنجليزي نمهرنا يوم يمهر له سلازي دقاف مبشر لهم بأنصارهم جن
ديريت انت اليوم ناي تمرتي كعنكفو ما يخلني كلا كازي بروجرامي ساعات يم سبورت قبرو مو ما عزو علونا جايلا سلازي انا يدقفو منبر يحنك الى امني تلممت ككم زطعما من عن قبرم بس حزيام طرح يكون تطاعتنا علونا حالتون ناي نغود مهارت خوينا ناي مشتري نسرح ناي مشتري مهارم كان ناي نغود مسرح مالتي سلازي مستخوناتات ناي تمرتم لا تحسنا سلازي خيد وهو دي خيد دلو توسخت ناي ቋንቋ እንግሊዝ ልወልካ ከም ተወሳኺ ሓገዝ ዝምሃርና እዮም ቀዳም ሰንበት ጥራይና ንገብረሎም ቀዳም ሰንበት ናይ ምሸት ቤት ትምህርቲ ሰማዕታት በዘጋጣሚ ከመስግኖም እንደሊ ቤት ትምህርቲ ክላስ በምናምሉ ብነፃ ኩሉ ነገር ሓገዝ ገረምልና ንሓንቶም ኣሕዋትና ሃኒ ብነፃ ቋንቋ እንግሊዝ ንምህሮም ማለት ተኻል ኣካዳሚ ትምህርቶም ግን ዳንቁፎም የብሉን ከከም ሽፍቶም ኢና ነትሕዞም ማለት እዩ ዕላማ ምናልባት ናይቲ ቋንቋ ምህሮ ኣለና እዞም ተፃዋቲ ጀም ኦልሬዲ መገሻ ጀሚሮም እዮም ኣብ መገሽና ኢና ሕጂ እውን ከነግሽና ማለት እዩ ሎም ዓመት ስዒሮም እዮም ክገሽ እዮም በዚ ዘጋሽዋ ደረጃ ከዓ ሕጂ ኣብ ደገ መስኮር ብዙሕ ናይ ቋንቋ ፀገማት ዘጋጥሙ ቋንቋ እንድሕር ይብልካስ ፀማም ኮንካ ተሪፍካ ኣለኻ ማለት እዩ ብምንታይ ክትረዳዳ ምስ ማናጀርካ ድዩ ወይ ካብ እትኸዶ ነገር ስለዚ ክኸዱ ከሎ ብቋንቋ ኣዝዩ ሓጋዝ ስለ ዝኾነ ቋንቋ እንግሊዝ ከም ሓገዝ ንህቦም ኣለና ኣነ ዞባ ማገድ ስፖርተኛ ኣነ የጋሽ በርካ ስፖርተኛ ዶቡ ቀይሕ ባሕሪ ስፖርተኛ ኣነ የዓሰባ ስፖርተኛ ሰሜ ቀይሕ ባሕሪ ስፖርተኛ ስነ ምግባር ኣካል ናይ ስፖርት እዩ ብስነ ስርዓት ዘይዓበየ ስፖርተኛ መጻኢኡ ኣሰካፊ ስለ ዝኸውን ድማ ካብ ፈለማ ብርሕሱ እንከሎ መኣዝኑ ብዝግባእ ክቃን ኣለዎ ነዚ ብግቡእ ዝተረድኡ ኣካይደት ኣካላት ናይ ዛጋንታ ድማ ጉዳይ ዲሲፕሊን ከም ቀዳምነት ወሲዶም ይሰርሕሉ ከም ዘለዉ ይገልጹ መጀመርያ ዘመሰልጠንቲ ምስ ተኽሊት መሓሪ ኣለና ተሓጋግዝና ኢና ኩሉ ነገር ሓሳባት ነቕርብ ውህድ ስራሕና ስምዕ ኣለና ተቐዳምነት ካብ ዲሲፕሊን ንሰርሕ ኩሉ ግዜ ዲሲፕሊን ደብል ዋላ ስሕ ግዜ ይንፋዕ ኣየድልየካ ንብቲ ጋንታ ስለዚ ዲሲፕሊን ንሰርሕ ውህደት ናይ ተመሰልጠንቲ ካኒ ምስ ተሰማምዕና ናብ ጎየት ኢና ንወርዶ ስለዚ ታጋንታ እናታ ሩልስ ኤንድ ሬጉሌሽንስ ማለት ሕግን ስነ ስርዓትን ኣለዋ ካብቲ ሕጊ ወፃኢ ዝገበረ ኣትሌት ቀጣይና ንሰጎ ወይ ከዓ ንቐፅዖ ማለት እዩ ክቕፅዕ ዘይክእል ወይ ካብቲ ሕጊ ወፃኢ እንተ ዳኺድካ ምስጓግያ ማለት እዩ ስለዚ ናይ ውሽጣዊ ሕጊ ኣለና በቲ ውሽጣዊ ሕጊ ካኒ ተመሰልጠንቲ እናትና ሕጊ ኣለና ምስቶም ጎየት ማዕረግ ትብፅሓና ማለት እዩ ዝደንጎየ እንተኮይኑ በታ ዝደንጎያ ይቕፅዕ ምክንያቱ ብሰዓት ካብ ምጣ ትባል ሕጊ ናናትና ስለዝና በቲ ሕጊ ስለንኸይድ ሕጂ ወላ ንተመሰልጠንቲስ እቲ ሕጊ ናይቶም ጎየት ማዕረ ይድብፅሓና معارة تلازمنا بتم قويتي مسردانا يوم كاني بحبار كوينا نطلقات حقنا مالتي مسامونا لها بتحق تقينا نخيد كحق وقت أزخيد كا يبلنا مالتي كحق وقت أزخيد مسقاقيا خنجاز بلكا سلازو وهود تعارينا ولدها توسخنا حجي زاد عقوباتنا بوتم عقوبات بفول نقر كعقوباتنا درنا مالتي أسلطنتم بتعملوا فعات مؤززات تم قلت كا نعم مسمعهم كا بتعمي نمسقناهم العلو كله كنا أنا دمسقناهم نسلطنتي أسلطان أنا أمنت أبجزا أمسيد مس تقينه نودي ساعة شوعات يدولوا دكيسنا يدكسن يرجعت لك دكيس دولن يدكسن كفلتي سب بقى يحزم أبينا ساعات آتي أبينا ساعات آتون العلو كله ولدنا أسلطنتن ركب سلازلنا أيوه تي عود مس دولمو كابزن لعلى خمسة بعلم التسفيه قبل كرم كذا أثليتات بالتعامل تبغى ركبي لهم مؤززاتهم لك كم عبحون يشحوني عن غير مالتي دبلنا يوم قبرهم وزوزاتهم بتعمل فعات أثليتاتهم إذا جينا ناب درجة كلب زي معبل الزلاجانتا زلوا حسب ناب تبقوسم مثلوته تمت أن نروح مخانيو أصل أن تخلص جلز نعد معنتن وزي تاولتن نايتهم أثلثات كبرهم كل دما هو أثلثات كوناتهم صبعلو مالا كله ملؤ انت شو مين غيرمر أبصب كوناتات علو جل تصبيهم أثلثات ناي إجرام وقداتي ناي حمام قواني فينا نيرز ودرات تم تعرفوا جن بتعم صبعلو مهنياتو خافت النبر ساعات صب غيرم ما حيشومون أمنت قال إذا هنا زانيات تسفيت بالعامي نشومون تمي تخلتن 24 هاريمة تنزانيا قشا أب تنزانيا خيدا خلتن 10 شدشنيا ساعات هاريمة حجيجن أبز عديجن كلتن 10 تحدن هاريماتو مات إذا عدي ساعات صاحيزات ولا مالتي إذا بنعشتو أثلثات زمام قطقانتا كم قدام إعلام حجاتو زت بجست تطوح نايم الممدي بوتا مركبيوم أتكلم معكلا كخون زمرت أتوميدا مع عسكر لندن ملو بملو تطوح بزي من باردما بعقمة متعراي أكيدات اللو زاميدا زاخ بفقار كن صراحة حجي بفقار حتى نحترحنا زاميدا قدمي حماية نيرة سعرز بقرا بيدنا نعتد ميداون ستاندرد لاين ورن جفنير بحانت لاين ترين هان قوين يرنا ماردي حجي كن بملو لاين خنقوي كارب زلوا بملو تعاقن كا ستاندرد كوين الله
حمر سلازخانة فخش له ماله عتقنا عتق صقاماتن قلم بزح سلازلهم حجفت ميدا نسرح ما كالنا لذا قدامنا مدحنا تقرمنا زامدا زامرصنا مالت ስለዚህ ተሃያት ትር ምህላውካ ካብ ስታዲየም ብርኽ ዝበለ ስለ ዝኾነ ኣብ ፀሪሕኻ ናብ ስታዲየም ክትከይድ ጃራ ስለ ዝፈኽሰካ ኣብዚ መርፅና ማለት እዩ ኣብዚ ክስራሕ ከላ ሕጂ ብዙሕ ባጀት ብዙሕ ድኻም ይወፅዎ ቀፃሊ ጥራሕ ስለተሰርሐ ብዶዘር ስለ ዘይኮነ ቀፃሊና እንዳዓረንያ ንኸይድ ኣለና ማለት እዩ ካልእ ኣብዚ ክንሰርሖ ከለና ከዓኒ ምትብዓት ናይ ምምሕዳር ትራቨሎ ብዓብዩ ምሕዳር ስፖርት ኮሚቴ ናይ ማዓስከር ደንደን ካብ ብፍላይ ብንዋት ሓጊዞምና እዮም ማለት እዩ ብንዋት ሓጊዞምና በቲ ንዋቶም ከዓ እንዳዓረና በዚ ኣጋጣሚ ሕጂ ከነመስግኖም ንደሊ ማለት እዩ ولد جن المتن حجزنا تابعنا بدحري مسؤولنا بنا ينفورم حدا عينت كانت أنا خدمت الجبرة حجز الله ينبرنا مات لذا كانت أخوينا بس كانت طرنا فخانة زرعله وتصير كاتم صارنا لمات ومجمرت سعر رمادينيرو بتعب ناخد قيل بتعب ميدة أجمعك بدحري جن ولد تأكيبهم مس أثلثات تماهيرهم مس أصلت أنت تماهيرهم كل أجمعت مستردوا بزوج أو باجتنا ثم جرنا دمان نزم ميدا كان عريا كيلنا هو حجي نابزي ميدا نابزي ممصانا مستي ستاديوم አሎ ንባዕሉት ስታዲየም ተሪሪ ደሎ ናይ እግሪ እንጁር እንዳምጻልና ብዙሓት አትሌታት ተሳቂዮምና እዮም ሓደ ካላይካ ከም ካላይ ክሪኦ ከለኻ ብዙሓት አትሌታት ኣለው ብዙሓት አትሌታት ቶምናት ኣይትሪኦምና ተሓዊሶም ወጽኻ ኣብቲ ሰዓት ናይ መሓዙን ብጣዕሚ ስለ ደሸግረና ኣብዚያ ጽፍፍቲ ቦታ ካላይ እውን እቲ አልቲቱድ መሪጽና ኢና ብዝያዳ ኣብዚ ክንሰርሕ ጀሚር ጋንታ አትሌቲክስ ስኒት ናይ ክልቲ ጾታ አትሌታት ይሓቂፋ ዘላ ንዝካይድዎ ስልጥናን ውድድራትን ብዝምልከት አባላት እዛ ጋንታ ዝሃቡና መብርህ ድማ እዚ ዝስዕብ እዩ ከባቢ 58 አትሌታት ኣለውና ካብዚአን ከባቢ 25 ደቂ ኣንስትዮ ኣብ 3 ፊልድ ኮለን ንፈልዩ ማለት እዩ ህፃናት ኣለውና ትሕቲ ዕድመ 12 ዕድመ ናይ ሓፂር ሜትር ኣለውና ከም 200 ማለት እዩ 200 400 ማለት እዩ እቶም ናይ ነዊሕ ርሕቀት ንብሎም ከለና ካብ 800 እስከ 3000 ጎይ አትሌታት ኣለውና هو زم አትሌታት ካብ ዝተፈላለዩ ቦታታት እዮም መጽዮም ካብ ርሑቕ ቦታታት ድመጹን ኣለዉ ካብ ማይ ነፍሕለው እንደገና ካብ በዓል ድርፎ ድመጹ ኣለዉ ዓድሃ ከፋ ከባቢ ካብ ከባቢታት ድመጻ ካብ ርሑቕ ቦታታት ድመጹን ኣለዉ ሕጂ ትፈለማ ነይሩ ናይ ርሕቐት ቦታ ገለ ጓንፎም ነይሩ ሕጂ ግን ምስቲ ኩነታት ምስ ናይ ወለድ ጥርናፈ እንደገና ወለድ ምስ ተጠርነፈ ኸኣቶም ወለድ ተቐቢሎም እዮም ወለዶም ከዓ ናብ ስፖርት ክሰዱኻ ተባብዑ ኣለዉ እዛ ኣብ ውሽጢ ሃገር ንዝካየድ መንእስያት ውድድር እትዕብልሎ ዘላ ጋንታ ጥምታ ኪኖ ውድድራት ውሽጢ ሃገር ሃገራዊ ውድድራት እዩ ዘሎ ክሳብ ሕጂ ኣመስጊባቱ ዘላ ዓወታት እውን ውሑድ ኣይኮነን ሕጂ ኣብ ሰዓት እዚ ግን ናብ መዳሊስት ኮይኖም ድሮ ከማን ናብ ካልኦት ሃገራት ወፁ አትሌታት ኣለውና ዓሚ 11 መዳልያ ኣምፂና ሎሚ ከማን ኣብ ዩዝ ማለት እዩ ሎሚ ከዓ 12 መዳልያ ብሓፈሻ ኣምፂና ኣለና እቲ ግስጋሴ ከዓ ብጣዕሚ ጽቡቕ እዩ ደሎ መበገስ ናይ ዞም መንእሰይ አትሌታት ኣብያተ ትምህርትየን ድሕሪዚ ኣብ ጋንታ ስኒት ተጠርኒፎም ዓወታት ድሕሪ ምምዝጋቦም ድማ ገለ ካብኦም ኣብ ከም ታንዛንያ ኬንያ ኣብ ዝተኻየደ ውድድራት ክሳተፉ ክኢሎም ኣለዉ መጀመርያ ኣጠራንፋይ ካብ ናይ ትምህርቲ ፀወታታት ይጅምር ካብኡ ምስተዓወትኩ ሽዑ ናብ እዛ ጋንታ ኣትየ ማለት እዩ ምስጢር ዓወተይ ጥርናፈ ስኒት ብዓብዪ ካቶም ኣሰልጠንተይ ናብዚ ደረጃ ንክበፅሕ ዝሓጎዙኒ ኣብዚ ጽቡቕ ሰሪሕ ማለት እዩ መሳርሕቲ ያለዋ ንደቂ ኣንስትዮ ብጣዕሚ መስገን እንዳ ሓገዛ ኣጆኽ እንዳበላ ጽቡቕ ኣስሪሕና ማለት እዩ እንደገና ኣሰልጣነይ ጽቡቕ እንዳተባብዐ ስለ ስራሕና ኣብ ኣይተሸገርኩን ናተን ሓቢለ ጽቡቕ ተዓቢተ ማለት እዩ ወኣብዚ ዓሚ 2 ማለት እዩ 800 24 ሃሪመ ኸይደ ኣብ ካብ ብጣዕሚ ሓያላት ነይረን እተን መዋድርቲ ናይ ካልእ ዓዲ ስለነበራ
كلتن 16 هاري ما خسر سيتي وصي مالتي زوادلا فيلدس تبشيس كوينا 3000 مالتي عجي عمي اب ناي تحت الميز مالتي قدام وصي انا انا اكلت كاس هالسي وصي لو عاد كا عندنا قدام دقيم يالله مالتي انا عمي عمس دقيم يالله حراي مستر عوت كانتايو مستر عوت يسلا زنغاندا سلا سلطاني سلا سلطان سلا زنغاندا سلا سنيتنا بقى سلا سنيت بسنيتنا نعوت كلنا سلا بيات تطري مسرحه مالتي نصبح لنا خبز نافا فرقنا معصيلو تا فرق معص تخون نفالس نافا حصيرو حجي كنا خبز مره دلدلنا محواتنا ما حصيرو سبورت بفغري بحقوس بخبري عبي بإشتي عالي أفلي كله يأكب محزنتي يطري أكل يحنج تعناون يفري سبورت بمعالتاوي نطفتات كانت سنيت كلهم أبلات كوميته ولدي لعل موسى يمزقبروم نمعالتاوي ناي سلطنان تمرت نطفتاتهم دقم يكتاتلو جم يقبرو مزا دقم دما يسألو ترى ولدي بتعمي صبغي زلو أبت مجمرتا خنأمنهم يرنا نات سبورت راح كيد نقيا يم بلون دو دمبر سبورت انتاي بزح فرطينا برمن مثل قيا متى حجي عارف هيبلونم انتاي دخيم ما هيري ونم حجي كنت ارنافم سمطنا مسامنا مسردنا يمكن حلف حالفنا تزغبرون فتات بملو سند مركع حزنا لنا كل جزاز غبران فتاتن ودراتن بسند مركع تحجلو بت سند مركع تتحزخاني بروجيكتور غيرنا نتم ولدي نريمنا ابقل اخيباتات اب كتور حدي اككم تعملنا هناتات اند عدمنا بروجيكتور غيرنا نريم جميرنا دحري نتي دخامن صعرنا تم غويتا سلازري ودلو كقبلو جميره صعبنا ها جميره مال سلازي زدل بزح نغرات يحجزنا بيت تمرتي مهارو بزح تابعنا سند متحازلنا يمون كل زدلنا بحاجرت اندامالنا خذلو سلازي زاغان تازيا صباح نغو سرت حزالا ناب زرعه درجه ناب كانتا وناب كلب درجه خسغرلو ينات علامنا نوح تمتلنا ماتي هذا حجر تمتغن زمنا اشت زم صباح نغو هاجر درجه زرعه درجه خبص سلازخونو نا ولد متبع قصاري زلنا مالتي لازم طعمه فدال مالتي حبشا ابزي زنبر ولد بمول مستعقبو برغص مريچا هنغبرلنا كوميتي ولدي زبل حساب مسمصه كابتن كوميتي ولدي استمرسكو انا حدلخو مالتي 3 7 مريچنا دحيو ጉዳይ ናይዞም ተማሃሮ እዚኦም እንታይ ክኸውን ኣሎ እንታይ ተገበርና ኢና እዚ ጎልጎል እዚ ክዕረ ዝኽእል ጋሮም ወዲእዎም ብጉልበቶም ከዓ ክኸውን ኣይከኣለን ተባሂሉ ዘቲና ካልኣይ መዓልቲ ኣኼባ ጌርና ወለዲ ፀዊዕና እንታይ ክንገብር ንኽእል ደቅና ክሰርሑ ኣይኽእሉን እዮም ብኣፍራዛ ስራሕ ስለዘይኮነ ብዶዘር ክንገበሉ እንታይ ንገብር ኩሉ ዓቕሙ ሕና ክንግድድ ዘይንኽእልና ወላዲ ብዙሕ ዘይብሉ ስለዘሎ ክንግድድ ዘይንኽእልና ብምባል ብርግፅ ዓቕሞ ተበርኪቱ ዶዘር ኣምፂና بدوزر صريقنا يوم عليتي سبورت نزودر أكلنا خطرن حنقول تحدث في وكا خطرقز أبوي عدي حوي حفظي سنلكم سمعوه تقامي يوم الأخطي سبورت ترى ولدي مجمرتا بزعا سبورت ايفوتني منيرهم مالت يسرح حولو خاغل دخيم حاجه بنيرهم حجي كن ذا نطرنا من ولد مطت كن بقى اجس خعرفنا جميع مالتي بتعم صبق ولدي كان مجمرتا اب حج زبركتو زلو وترى يعبي برك كل ነገር ስለስተረዶም حجيم زياده زتوابعنا نخن عوت نخن سرح عبد الله درجه خن بصح يتابعنا